أزول في الأول ارتيكي 5 تلفزيون تقباليت كندا ياونيني غاساكي نلحد 18 ذي ابريل 2021 نزمر هاديني مراو عام ابريل سينواكي من سنه مروين ديوان فكره النظام أزول في الاول ارتيكي 5 تلفزيون تقباليت دي كندا غاساكي نلحد 18 ابريل 2021 اقلاق ذاكي ذوك مراح نتقدودان فرانسيس يعني لا بلاس دو لا ريبوبليك فرنسا اي ساكيني بس يشبان بس نسمك كثير وين يضران دوك سباسن 80 ياكد وين يضران دوك سباسن 2000 ويوان تزرامير كل يوم 2000 اسميس 1980 دوك سباسن 80 اطاسك سون حباسن يسدوانيا يعني لي زونيفرسيتير في الوقت اللي يمين السوتر تيكل تام زوروت دي تموت الجزائر توك دويت ياك داغنت يوكني اذر فدن تمثال تاكيني نتنكيت نتموت الجزائر منزل دنيني لا كيستيون دو ليدونتيتي ناسيونال اين يشدن غار تمازيغت غار توتليت تمازيغ غار تغرمه تمازيغ غار تنكيت تمازيغ هي دينا والني يمين ديفران وين منقار الحبوس نغ اسراج دا المولود معمر ذي الوقت اللي غاف يسفران يقبورن تمرث القبيل لكن ميت حبسن وربغينا راه ثمسه تاكينين تقبيليتنا ثمسه تاكين تمازيغ هذا ديليون دي تمرث الجزائر يمرنتيك نزمر دنيني غاكوين يشدن غار تمسالاكيني تقبيليتنا غار تمسالاكين نتمازيغ تمايوات وين ميرني تمثال تمازيغ يفين يرفدن يديفانن يهين هذا بون نبوم ديالنا هذا بون نشد ليون هذا بون سويد ما ماتون دون مانيير جينيرال هذا بون مهرسنا عرب من زمر دنيا هكا يميتو راه يبان مليون سم هرسا تعرف في كلام ديال الجزائر سم هرسا تعرف يتشرس فرنسا الى قاتل نسمكتب بلي دو فرنسا يكسرسن هذا بويا نبوسوف البوم ديالنا دي تمورت الجزائر نزمر دنيا ثمثال تاكيني نتمازيغ تلا يا كان ذا ذكور يتيسقداش ودابون الجزائر دي تاليت اليوم ودابون مهرسنا عرب انت اللي اليوم في الحد ثالث المهم 80 حبسن دا المولود يوكني ودي تقرا اسراكينس غافي سبران يقبرن تموت القبايل ادغان دينا يكرني سدوانيا يثيدي عرضن غاثيدي النوفدان يكرني وكني اخذ منين منقار احبس القرايا لا كراف جينيرال يوكني ادسكنن الغيظنسن ادسكنن ثم حقرانيت ناغ اين منقار ثم هرسا مقال اكاين يشدن غار تمازيغ دي تمورت للجزائر وهي مزمرة دنيا دي تالي دنيا اي تواتفن يميز ضمن غار السداويت اطاس تتحذاين يمكسن السر اطاس نيس زوانيين يوثون في الدخان يجرحن لانولا ذويذ يموثون يرنا راساكي ورد بالنرا مزمرة دنيا دي تالي دنيا الغام اي رفدن 24 يسدوانيا ياكل كران نخدمن الى دي لوان النيو اما ذلي سانديكان الى لوان لنا تصفك سنه بوينتنا الحباس اما ذي لومباز نغا البرواقيه هي نزمر دينا دي 24 يدسن اما كنت غا اثني ديشنا الناس ماتوب ذي تثليث النيوم ويقار ودايسين هي نزمر دينا دي ثالثني يكمل نزمر دينا تسيت تيشنا دي 62 دا نغانا طاسني مجوهاد امي غتزمن ذي وجده يوكني هذا طفل الحكم الحوصن الحكم تيكل تيسنات دي 2000 ويوان اي نغان ديغن اطاسني مدانن قالت لوين دير كازن اللي تموت القبايل ويجي دي جدارميا تم السلطان تم هرسه تعرف ينغان اطاس نوراش ديال المزيان نار تلاوين دير كازن دي تموت القبايل زمرا دنيني غير الساكيني ورتشرع نرى اما دي جدارميا اما ذا نغلفا مزوارو الا لواني اما ذا غنت ذا نغلف نتمحدث يعني لو مينيستر دو لا ديفونس الاولاني انا ساكورا دنرا دي تغدمت يمين تغدمت ولاش دي مورتينا خاصو لما نناد بالليك يناد يوث كميون ان تسميت لا كوميسيون
مقارنه لا كوميسيون دونكيت غاف ثالوث تيضراني تمر القبايل في المنغي وثني المزيان نوني مدانون قالت تلاوين ديال كازان تمر القبايل لا كوميسيون غينيا تسميل تا غينيا تسميت مقارنه لا كوميسيون دو مهندسات متر مهندسات لونكات تواخدم تستان تواخدم لما انا تستان تاكيا ذكرن تاري ضمان ذكرن تاكن قارنا لا بوبال ارا ساكينيا ورد بانرا ماشا تستان تاكيا ساكينيا تقيم باللي تساناكي باللي دي تستان تاكيا الخدمه المحدثات تفقلت باللي ويدي نغان ويدي فكان الامر يوكني غتشوفون السلاح لكن قارن السلاح الكيرا يوكني غادي نغن يسيم دانل هي ما ساكينيا زمرات دنيني ثالوف اتقيم تساناكيت ذوك مزروي وتسمح لنا راه ما كنت نغا دي تكني وين يمرني ولاش سمح الا لما يتيغلي ودابو الجزائريين نغي عدا غير وين منقار التريبيونال بينال انترناسيونال لا بي مزمر التقي مزمر دينا كاكي هي ادنيني ما ساكيو ذا سمكتيو الوين يضران دي 80 ياك 2000 يوان الساكي غطاس من ذا ديوشان ذاكي غطغا امورا مقران نقرتا موت امورا مقران ديوشان ذاكينيو امورا مقران نويدي سوتور ثماني ثمورت القبايل يعني لانديبوندونس دو لا كابيلي لين منقارن ماكي لنا بازي ديوشان ذا امورا مقران اخلا كنت توالين بفيريون اطاس ديوشان ديكشان ما نقلا نقرتا موت عندها نظام ضغط نقرتا موت ويدي منقار للحراك ماشي اطاس ديوشان الساكي غار داكي داين دي فقلن باللي داين دي فقلن باللي الحراك كاينه ماشي تمثال نتوكدوت ماشي تمثال نتمازيغ ماشي تمثال نوين يشدن غير تمكيت نتموت الجزائر ماشا ذفير ويا كينيا لنا المنقر الرشوه الحشوه مازال تدون الرشوه الحشوه يوكني ذانك اذكر خنتي كلت النظام يمين ذنكر يا كينيا وين منقر الحراك الساسي سميت يروح ديك خراغن ان منقر استعرف خراطه تكرد لي تزورا يوكن كان غاف المندا تيس 5 انفريقه الزمرات دنيا لكن حلال قبايله مورا القران دقيق لان قرت موت ولاش صحاب للحراك نغا عرف مدي تسنر دقيق غاساكي يمين زمرات دنيا لكن زران باللي غاساكينيا ذا شو اسمك كثير من وين يضراني تموت القبايل تي خزافيين تي من غير تي قلان لا يمين وتروح لنا يبان باللي يتبقين دوايا كينيا الفرق ينس يلا دوايا كينيا لكن جزائريا ورارن صار رشوه الحشوه ماشي وردينا لك القبايل هاد اسمك كثير باغن ديك سكواس ني نجو 2000 يوان خدمن يوثن دقيقه 900 دي كوينات سميت بكرا غناوي دي لاسومبلي ناسيونال ديك الجماعه تاع غناو خدمن دقيقه 900 غافسين يموتن في فلسطين الى قادم اسمك كثير يوكلوا التجاره ولما نكون لو كان يونا يمثل في فلسطين ونقبل راه اشكون الموت بالموت تي من غير تي من غير والروح ذا الروح هي معنا نسميه هذا هو الجزائر ياك مما ساتن لي زيلو للحكومه نغ فلان الوطاس النظام اللي كبر من النظام خدمن دقيقه 900 دوك غراو غلناو غافسين يموتن في فلسطين يرنا فغند لي وهران فغند لي عنبا فغند لي قسطنطين خدمن تكليوين غافسين يموتن في فلسطين لما انا 128 اين غادي تموت القبايل يون وردينو دا فلاسن يون دي مسلايره فلاسن يون القدراره يون الكناره زاتسن يوكني غادي قدر اين يضرن فلاسن يوكنا ذي قدر القدر سن الروح نسن اشتاقينا قاتل نسمك فيه يوكني وتتونا لا هي ظفر تاغيد او دناوين ثوقني وين سيسيا غردا سيسيا وسيا بغينا يضرونا ساكي داكيا دي دكم راح نتكدو دا تا فرانسيس دي لاباس دو لا ريبوبليك فرونساز عندها دغراني نجمع ناكيا ذا ادغا امور مقرانا ما كادنا لما انا بعض يديلن سواتاس داكيا ساكيا ياخذ كيران ميعريشن يعني لي ستوند املي فافاش اميدو منقر رانيك فيك جميع يعني لا روبتور لا دوبل لو روبتور فيك جميع غافسين سنات نورمال جمع دينينا لا دوبل روبتور فيك جميع هي اكاونت لنا ما تاتاس ميعريشن كلان داكينيا ماشا امورا مقران ساكيا لما كان بعض يدي لنا ساكي داكي هي فرصد تيكي 5 تقبيليت من كندا هي ودناوين كنا ودناوين توغني وين سيت شويه ترطيب تنمرت نون المولود فيزار ذم صواب تيكي 5
هذا تسمشنا يا كاس بايلي تيتسلمت مثني ودي السما إلا ذاكي عندنا كان يونوال أركاساكي ماشي نهايك اللي بروفوكاتوراكي يمكن يفيف l'Algérie أتيكيني أو يفور je suis fier d'être capitaine algérien لما أنا تروح ذاك مثني ودي السما وتروح non jamais تروح تغورنا ساكي تروح تخمم دي بروفوكاسيون وأنا النازيسم روح كانت النظام ذاك الرينج ذاكي نروح نخدم لا ريفوليسيون ما وين نديرو حنا في فلاق لا ريفوليسيون باسيفيك باش انا ندير كراباس لا ريبوبليك ثقوا عليهم كاع جهه جزائر حره ديمقراطيه ويفور الجيري ادرس تلويث اتماثل تستماثين كل يوم انا كيتخمم الرئيس او ريسبكت واللي يبغى نادي دا ماكيست اسكا اديفين ما يسعى الحق نكني ديغن سلوك فايلي جاريا ادنفين ما نسعى الحق مي شتلويث امسلاي كينيا ذاك يتمسلاي وطريقه راه ما الا نسمعوني كاس وإلا قرص باسكو قرناك والحمله هما والحمله ديوتن من كساغا من البروفيت حمله هما ديوتنا وكرهاونا ثنيوتن دايره دينير تنمير ثنون لا نينون الساكيه دا شو غاي كوميموري الساكيه فابريل 80 الجيري مقفايل مرة إيوا شو ما تنسخسر هنا نول الساكيه لا كوميموراسيون لو 20 افريل 80 نساعنا كل الدروة في قبايليين مرة في مازيغن مرة الور في الجزائريين مرة لا انا نول اكن يسير اكن يبغى اكن يسير هو دافمات مرة يبغى اللي يشاركن كل يوان أبيسا ربي في الناس المال وما أو ريسبكت لكن تربان لا لا نول Mort pour la cause. Je rends hommage à ces femmes et ces hommes qui ont un jour décidé de se battre, décidé de prendre leurs responsabilités pour revendiquer leurs droits naturels d'exister, pour revendiquer leur liberté d'être, pour casser le mur de la peur, le mur de la honte, pour combattre la dictature, pour combattre l'islamisme, pour combattre la pensée unique, pour combattre l'arabisation de l'Algérie. Le golfe arabe est loin, très loin de chez nous, mesdames et messieurs. Je ne me reconnais pas dans le projet de société du système. Nous ne nous reconnaissons pas dans le projet de société du système. Nous ne nous reconnaissons pas dans les symboles du système. Nous rejetons dans la forme comme dans le fond tout ce que revendique le système, tout ce que veut nous imposer le système. Nous nous revendiquons de cette liberté, nous nous revendiquons de cette amazérité qui est en nous, c'est dans nos gènes. Allez-y, faites le test génétique et vous verrez. Vous verrez. Ça, c'est pour ne pas aller au-delà d'un certain seuil de diplomatie. Je vous invite à vous interroger la rupture sur votre origine. Il y a le moyen scientifique pour le prouver, mesdames et messieurs. Et nos ancêtres ont pris leurs responsabilités un jour pour revendiquer, réclamer leur droit d'exister dans la dignité, pas la dignité artificielle, pas la dignité officielle, notre dignité naturelle, qui s'inspire des valeurs, les valeurs de nos ancêtres. Le Tamzra. نروح نزكينا غير وندلن Donc, منقار لما كان غار لكن أقلقنا عداد في عريشنا كين الحراك وقاذي سوال إتيكزمي لا روبتور وقاذي سوال العليك وبدل
ذيك ثمورة الجزائر أقلا أنا صغار وندا لان وربع جيلين منقار لماك أنا بعض الفغان في توفيرات الفغان في قالو الفغان يعني شو نفرت تيكيشان كون دناويين توغنيوين لكن أقلا نزاد غروان دلان لما كان بعض ويدي سوتورن ويدي تناغن غافتي مولان تنتموز القبائل pour l'indépendance de la Kabylie. أنا كون دلنا سجلنا السجين ذاكين ضد جمراح تقدر تفرانسيس لكن وشان بسوطاس ويجا ذاك منقار ويجا ذاك منقار ما كان بعض يسوى لنا غاف تيمون تموت القبائل ظفرت الدكيسان تي تغليت هرطايا او دلاوين التغليوين التكبات اكيد تتعاون يرتكد الى قدر الشحالي دي ثما انا رثينا نظام دي ثما في زمانه ديال المخالفه المغربيين في زمانه المخالفه الكتيويه لا شو تقبيليت الزوال كراميلا تقبيليت النيق نغاكل ثلا الزوال من وناس حمسي جمال زيان اثني ديال الحبس ارسولا الحبس نتموت الجزائريين يرتكد تساويني قبيليين غير داخل هي الى قليل ذاك الفرسان يرتكد ايوا كنا فوس ديك فوس ادي غواز ادي وانا غاز واش اللي نسن ادي وانا غورنا السكيد الوناس حمزيه السكيد جمال زايد السكيد نك السكيد ملكه السكيد تشتش السكيد كم الى قيال يول اللي صار ذاك ثالوث سكيل يول افوس ديك فوس ماذا كنا ندكل تاكد انا تيفسوس أنا جالسة غادا غاس غوص القبايل فيه يشوضول إوا كنا سنينا أقلا غير ثمن ولا يثمثون تستمثل وكذا دي فغناس 20 ذي إفريل مجال البطل اللي يسعد يفلسن وذا فوق الجزائري أمهرسان إوا كنا سنينا أقلا غير ثمن الخوف نسن وذا غيستقبل ذرا الخوف نسن وذا غيسروزويا لا غيفتن لكن إلى قنزر أعزاوة من القرآن بغرف يا نعرف ذي توزارس أعزاوي سام القرآن تسوسوسا إلى قناة سويني عدنا منه ولا ما تشد وين بسا ما تشد وين ديال اللي وين نصن ديال اللي وين سي 62 على سابوسان وين كيك تمور ساق ذيليسا وين كان يحكي من الزور إوا كنا ذا نقضان إوا كنا ذا غارنو من لا ما غارنو من كل دي فرانين تمورسا الله إلى قناة غنتسو أفيس بقفوس فازو كلها غيسوي سان قبل هذا هو غانا هرسان أعزاوي يغدي الشورنا النار المرسل خاص تخصي ثفاث مازال هذا الولي ما الدكرة سلاث أجيلي يزرين ما نسعى الشفايات هذا نسعو بسوية أتذن تفراث نيالي غيسية هذا المقر غير الزاث هذا نتسو شحانية ما تخصي ثفاث أتدن السياغ نكونية لكن النغنى لم يرقزن لن تسلاوين أحد وحنو فلاون مرة الغار بدا العظيم أسفك غوالي واسوال إوا كذا ديفكن ثمغ الإنسان أمس لا ينسني وساقير لتزوالا مسا كاين زيدان بريزيدون دو لا كورديناسيون ماك باري إيل دو فرانس وملف كغوالي لتزوالا مسا كاين زيدان أنسوفي سم تنازل أفوسك هنا في قبايليين الزول في اللون في زوالا فنمير في مدران في صغارين تقبايلي تسا 20 سكواس الساعة بضن 20 سكواسن افتخنا ناسين تخدم ثمورت من الجزائر في ثمورت تقبايليس هلا السا بوستان وتشار عنا لا تيلاوين تقبايليين
زلاتون تلاو نسنت يا تسوتا ذا شوفي منو غي دبيا ها منو غي نرفض نقول هسا ذا منو أكنا تنساني غوانا شي ثمورت قبايليا أكنا نيلي ذا غلان إيماننا الفروريد سكزوراننا يا تسوتا كنا دنيا ثرف ذا منو غي سلاقن عدى السنين حتمنا غتو ثلايث حتمنا غتو ليسا حتمنا غغرف حتمنا غناي هسا منات ساعنا الناس هنا غادي يفروني ذنقوني في الفوطان ساعنا مسير فاق قبايلية قبايلي السنة انت في قبايليا امو مشطوح امو مقران نساعنا غلان اكان سوالي هسا انا ردك ما تيلي بسكي في قارون امو السنو فراني مان يا غنية امو السنو فراني مان لا يتجهين سوالام تمور في الجزائر السنة ذاك ما تسعينا كل جماس يبغانا ديرين ديمونن يبغانا ذوين ديمونن تنسن تعاون لا فلسطين تعاون لو بوليزاريو اشو تخدم لي تمور تا قبايلي فيه مغناسني قبايليا مغناسني قبايليين تساوي في وقد نفكتي باللي بوليزاريو خطر سي ريبوبليك عرب دي الصحراوي وكاين شد مرفع عرفت ولا بومازيريين يتسكستيت الشغل انت شرارة ولا شيء دازتو فانت السباع فالسباع يسدو فاني والناس حمزية تا قبايليت ذاكر السا كيمد من الجماع ذا من الجماع ذا كيما دينيا تا مرتقبايليت تفرات زي الرئيس تا مرتقبايليت ذا وانتينس السلاقون نايا تمزيغ في الديمقراطي بالسنين المفلاس في سنين عندنا تاسي خدمت ولا شهود القرار ولا شو يدبيت ماشي السام إلا قال بدل تشريع إلا قال بدل الراي في بورانو مسلم فلاني مال الدين إيا لا قبايلية إيا الفا قبايليز عادي روحنا كنا ندوكل يسوي نغدير يسريع يسوي نسحبيبان غاف ثموث لقبايلية السام ونزمير أنا كنا في نخدم ما اسمها 20 بيبرية من المجمعات أكنا ديني كات مغام هسا نفغا تاني تغفلت في النسل أتيلي لا جوستيس إذا سنة تسمر تجميل تنقرات أما المولى ننسل يتوحكفل حكفيت الجمهور من الجزائر تنعدر ينسل يا الناس ما نسل دي فوايوثن هذا السنين يعقل غيدون أنت تمنون تمستقبلي سينا يديرن دي العناية دي فللية سيمونن أتكرا كان يوستغريا قبل تسالي غواليو أذيني غيا لا قبايلية تا قبايليتي لا ديال ثمنة تندونيس هاسنا 20 دي برير سالي تانا يا قبايلية أذن فين قال الجناس يقال إيمان دي تموت يقال إيمان دي تموت شرط دي بردان إنا غادي تركيزي وزو ذو فيروس قال يتقشوش مشوش هكنا دواني تمرت القبايل تفكس داويتي مون ندينر الشيش أغدي لا ريبريسيون أتواني لي قبايليين مدنا رادو فراني مال سانتيفي أغدي لا ريبريسيون أون فيغا تنواري البحر تنمير تنوان تنمير يحيى أخذ ملكة يخزياني داكيا سيدي جورناليست أكينا تنمير تنزل هذا سنة الغوال تنمير كهنة politique algérien. Premier mouvement pacifique qu'a connu l'Algérie après l'indépendance.
Deuxième chiffre, c'est le chiffre macabre de 127 martyrs assassinés par les gendarmes un peu partout en Kabylie. Ces assassinats ont commencé à Bnidouala. On a tué un symbole qu'on a mis ici sur la pancarte, la banderole, pardon, d'Irmah Massinissa le 18 avril 2001. Nous avons mis aussi à côté un symbole, le symbole où toute cette révolution berbère a commencé, c'est Del Moulid Mahamri, communément connu Moulid Azma'amar. Del Moulid qui a œuvré pour l'émancipation de la culture amazigh. Je ne parle pas de la culture kabyle, mais de la culture amazigh. Del Moulid a sillonné toute l'Afrique du Nord et été les voir les Rifins, les Touaregs, les Mouzabites, les Chelah, les Kabyles en ont fait partie. Del Moulid a été tué d'un accident de voiture. Je parle de ces symboles parce que si je parle des 24 détenus d'avril 80, ils ont tracé le chemin des luttes identitaires, des luttes pour une Algérie libre, démocratique. Les 127 martyrs l'ont payé très cher, l'ont payé au prix de leurs âmes, de leur vie. Inès ou le Hougawalis, Inès, Yudrot Filaniyim, le Ford, Amar Zassalon, Gouvrid Ntiki, Azar Mrafid L'Hayou, Sarhon le Coran, Yerdem la télévision, Chigarnar Divan, Yudbouz Aoukaroum. Déjà, le pouvoir algérien à l'époque instrumentalisait la religion en accusant les 24 détenus, ou les berbères, les kabyles à l'époque, d'avoir brûlé le Coran au sein de l'université et dans tous les villages de Kabylie. Je rends aussi un vibrant hommage à l'une des victimes qui est Rachel Belghazghi. Rachel Belghazghi a été une victime du pouvoir central d'Alger. Il a fini par périr aux mains des islamistes assassins durant les années 90. Merci à vous. Rendons hommage à toutes ces victimes du printemps berbère, du printemps noir, mais aussi gardons en mémoire tous ces symboles, les 24 détenus, les détenus de 81 et tous les symboles qui ont combattu et lutté pour l'émancipation. En 57 غنسنا الغاوسة أنا غنغاب بنا رمضان اكسنا بنا رمضان كملنا كويابة وهنا قفايلي غادي يبان وهنا قفايلي غادي يحكم وهنا قفايلي غادي يلا جميس انتنا صغار جميس وجزايري فلان الجزائر جنسن أرنت زايلة نسن أرنت نسنيتني الغانا ثغر النكنين أما تندبها رانيين أكل سينا شيخ محمد الحسين الناس يعني مهلاوين أنزل الصال أنقل على صال إيه غاية مثال إلا قنقل على الصال أكنا نزول صال كلمة الوان إيه غسكين اللي ثقين اسمك فيته هي التالوف إذا تخدم الدولة أفيدو الفطيرة ونفطيرة ونسانا بريزيدو على الساعة ونتكيرا يتسان ونلا يتسان ونلا غارية في سلسان نكون ذو القفايل أنقيم ذو القفايل وين يبغاني يبغى ما هو يبغى تطراي إيه غسما الساعة ونتتو يا غيجة درميين اغديك شمنا في الطولة اغينا عن كذا وكذا في المزاغ بقيت تبقى شي سنة 10 سنين هذا شي سنة 11 سنة وثنا الراش سيد سيريه الكاسان ولا مساكن ولا الشران فرنسا ولا قراماتو ديوان استلمات ديوان سيد سير إلا قاتو ديوان ما يسدك يوف
الرجل 25 ans الرجل 22 ans المهم غارة نسان بنت 65 ans يجلان يسلم عن تن مي كيبان وقفايلي غاكسن هذا وانتوزاز هذا وانتوزاز ما تلف مثل النار وتكون تكالس تكسن ولله لا يسن ونتدويا لا يسن الساعة زكان تقفايلي تلا تلا تماسك تلا تلا وتدويا لا رجل هرميان يتعدل في الحرمة النار إجا ترمين يتعدل في النار لقد سهل نجلس خامان خدم البطل ذيك الاول صحت كانت ليت صحت كانت شكيت وقفت مساكيت وقلت نشتي وغلوة ولد العيب عطاسي خدمان كاينه زريغه كوشو يعدل في تموت زريغه كوشو خدم من جد هرميان اسمي سنين انا تفغل لقني وليا ونسد المصيان اتهمنا نغدا الحوارية اتهمنا نغدا اتهمنا نغدا من غني المصير اسيني من غانا فايو اللي فايو غكيس السمان اللي هنا غيدري فايو اللي هنا غيد داريا الحرام قولي ولا نسيت وسام اما جا دارمير اما جا بوليسي لندا بورتونيست بوليس راهي يديرين كشيشة بيستغني غلين اسهر غلينا كل مصرين ديال تامور ما تشنت ما تناغ ما يسيني غاف الكرار ما يلازم يسامي غتسلمار ما يلازم يغثغا ايه ضيف الكلير ضيف الكابيلير مازال الكازل مازال تلاوين تعلمت والقمة وين هنا. On en a fait une force étrangère qui venait créer le désordre. On les a attaqués tannés. C'est très pernicieux parce que le pouvoir et les islamistes utilisent toujours cette manière de faire. On les a attaqués sur leur spiritualité. Pour être direct, on a fait des personnes qui venaient faire la guerre à l'islam. Et aussi on les a attaqués sur leur humanité. On nous avait dit à Alger qu'ils allaient venir pour tout casser, pour violer les femmes, pour manger les enfants. C'était une propagande de guerre. Et à Alger, à cette époque-ci, c'est ce qu'on, nous, Hnaya, on entendait. C'est ce qu'on nous disait. Et c'est comme ça qu'on a travaillé la population algérienne de manière criminelle pour justifier l'injustifiable. Alors que nos frères se faisaient massacrer en Kabylie. Donc c'est pour ça qu'aujourd'hui, au départ, je ne voulais pas prendre la parole parce que je suis venu écouter. Je suis venu écouter les gens qui l'ont vécu dans leur trip pour que je puisse encore mieux assimiler ce que eux ont dû assimiler au prix du sang. Donc vous voyez, ya Jama'a, ces gens-là qui étaient pacifistes, on les a fait sortir du cercle national. On les a attaqués sur leur spiritualité. Et on les a même dissimulés. On a même fait de ces gens-là des personnes qui ne sont plus humains. On a même attaqué leur humanité. Et c'est là où on se dit, et on se pose cette question, est-ce qu'on a réellement évolué depuis ou non? Moi je pars du principe que malheureusement non. Parce que c'est les mêmes pratiques qui continuent. Regardez ce qu'a fait Zermaté, ce qu'a essayé de faire Zermaté, le ministre de la Justice. Regardez ce qu'il a essayé de faire. Il a essayé d'enlever la nationalité algérienne à tous ceux qu'il considérait comme des non-algériens, parce qu'ils s'opposent à sa politique. Regardez ce que font les gens, les islamistes, quand on vient et quand on essaie de parler de la religion musulmane, de ce qui se passe actuellement, de l'interprétation dynamique, de l'évolution que doit connaître la religion, du mal que fait l'islam politique. On nous fait sortir. Qu'est-ce qu'ils font ces gens-là? Ils viennent et ils nous disent quoi? Ils nous disent, vous êtes contre l'islam, vous voulez combattre l'islam. On est encore malheureusement dans les mêmes pratiques, dans la même politique. يا ما كون دنيا
على كوني تي كي 5 تلفزيون تقبيلية من كندا سقلينا تزرم ياكو ماتشي غاتصل الغاشي غاما دي تمايا كيني الحراك وين منقر تنكرا لكن وغالم ديال المزياني الا انه منقر لي جروب دو شوك تيكوال نزمرا بنيني تقريبا غير يعريشان وكني غاتسكرن شوال لما على ذيك التاكيني غاتنيد خدمن يعني امور نغا يقراو ذاكيني واحد السن زيت لما ساكي مراح تكدود تا فرانسيس وكذا قلت ولي ما كايني غاتنيه لان النقال ولا شيثن ولا غاتني لان داكيني هاد ولن كان هاد التراجل كان ولي اللي حالا مي غاساكي 20 يبرير 20 يبرير اسم كثير 20 يبرير نوين يضران بجوج الاف ويون ياكل 80 نزمرا بنيني ذاك وماشي في 20 يبرير تروح نويدا ذاكينا وكذا كي ورينا راه الاولى نسن غاف تمثال يضراني تمر القباين اما كان بننا باللي ويجي غاف كان غافو بدل كان ذي الجزائر بدل مازالو في من راه ديال المزيان السطور كان اي نبغى ينزمرا دنيني هكاكيو نزمرا دنيني هاك النظام اشكو تغنين كان عيصابا توارن كان في عيصابا الى قطروح هرديك راه اي النظام ماشي ذا نشتمي ديالان الدهن المسن ما كون دنيا يتسوى طرطايا والله وحده عنا وندمجر كرا نتوقني وين النظام تنمرت وين ظفر خالد ظفر تد تكيسا pour donner la véritable identité de Mazar, خاطر دي مازال نقول لك امثال يريد ورث يخدم un autre mémorandum اي بيض l'ONU pour déclarer انه كوني ذا عرب دي نقص سنك في الناس نسمي كي يصفي الناس مالك l'histoire de l'Algérie de l'Afrique du Nord commence en 700 c'est champagne ils l'ont pris pour un rigolo c'est pour ça mais malgré ça ils ont pas lâché ce qui pour nous arabiser armée de Sam RSC Poussem تكونوا لونتون سوفا كاينين المغرب العربي والجيري العربي ainsi de suite alors il n'y a pas d'arabe en Afrique du Nord il faut continuer évidemment à revendiquer notre identité en Afrique du Nord il n'y a qu'un seul peuple une seule ethnie nous avons la chance d'avoir vraiment لكن سواليم لاقيهم يوسف مازيو ديون مغناس إذا باقي كسباسني السبعين في الأكاديمي بربر إلا غير ويد إلا دي الأكاديمي بربر الأول نزمر ديني هو يدي تاوي يوسف مازيو الطاسد نرد نتسنى رواياكيا اليوم كسباسني 20 يدبرانت كرا كانت كركاس في مورت الجزائر الصوضان في كركاساكيا يودني الفرقان تقدو الجزائري يليونا بجبد وغا بجبد هذه سليماني سعراب اما كثير لنا بغا مسالي الحاج الوطاس النظام يلاند فيرس هكا فيلالي وياض نظام بنادم نعيش نسن لكن نريد نروح يكون ذاكي يمكن يروح عطوسي فيلالي هنا مقارنة البارك الفيلالي اليوم بعد نسبة سنين 20 الله حسين تصور بعيد قال لنا مقال يعني إنه منقر la définition de la nation يعني la question de l'identité nationale la France de m'avoir donné du travail je jette pas la pierre à la France لكن في la guerre d'Algérie est terminée إذا كان نخزر الزات ونتكرا الفير يعني ضران كيكيرا tout ça on va pas tourner autour du pot la France a des comptes en euros non il faut pas partir parce que il faut qu'on compte sur nous-mêmes déjà notre identité on n'a pas réussi à la récupérer et évidemment on continue le combat pour le faire et alors il ne faut pas qu'on se fasse d'autres ennemis هذه القاعة إمرياء
باقي كندي قبايليا ورجينا نيلي دياليا رغول سنيا كاع وإنا قبلان دياليا ايه الكلماتو هذه سبون فودي سنويس نشماتي دياليس اسمي وسمعتو انتي انا راك تسلونا في معتوب من غير تقول الحمد لله شيش اسمي دبوك تفسد تمركانت وتجبت سيدي عيوده عيوده كل غليل ميرسي غفل لينا اسمي دبوك تفسد تمركانت سوفي كما شوف كستيم مدين صحيح pour racheter l'honneur des Algériens. شقاغي مثلا راه نذا روهران يوكل هاد خدمة لي ديكلاراسيون السنين يمزداغن ديما ادوسن ديال البطل اللي ضرغون دي ثمورة قبايليس 7 أيام 7 وسان ومال استقصر فنند حتى القبايليين يبغى تستدين ويضاكو كين الناس الحوايج غالا لي سيناتور القبايليين هتسقي مكة il y a eu une initiative signée par Mohamed Ben Chicot l'un des 10 سنة 7 دي قبايليين ويضاك personne n'avait signé la demande d'arrêt des violences contre la Kabylie mais elle s'est dit هاد السلطة عيني فرن ديس ستة بركات ذا قدران c'était Toufik, le général Toufik qui avait tout organisé pour faire couler du sang en Kabylie. Il était en conflit avec Bouteflika, comme il a eu l'expérience, il avait tué Matoub el-Mounas pour faire venir Bouteflika, et comme Bouteflika ne répondait pas au profil qu'il voulait. Il voulait lui faire comme Zerouane, assassiner des gens en Kabylie, faire survivre la Kabylie et faire partir Bouteflika. Sauf que Bouteflika n'était pas Zerouane. Il avait appelé les Américains pour leur dire les généraux sont en train de me préparer un coup d'État pour mettre un pro-européen contre vos intérêts. Les Américains étaient intervenus pour dire si vous touchez à Bouteflika, vous touchez à nous. Le coup d'État avait échoué, mais la Kabylie était à feu et à sang. Mais Bouteflika, il savait ce qui se passait. Mais comme c'était des Kabyles qui mouraient, il n'avait jamais donné ordre d'arrêter de tirer sur les gens. Ce sont tous des criminels. Deux ans plus tard, 3 ans plus tard, il y a eu des élections présidentielles. L'Arrache, qui était chargé de veiller à l'honneur de la Kabylie, pendant 3 ans, il n'y avait pas un seul officiel algérien qui avait eu le courage de venir en Kabylie. La Kabylie était indépendante pendant 3 ans. Et d'ailleurs, pendant ces 3 ans d'indépendance, il n'y avait pas plus de crimes, il n'y avait pas plus d'accidents de la circulation, il n'y avait pas plus de désordre. La Kabylie est un peuple civilisé. Et pendant 3 ans, il n'y avait pas de feux de forêt pendant l'été. C'est pour dire que les feux de forêt sont allumés par le pouvoir pour châtier la Kabylie. Je me souviens des premiers morts le 27 avril 2001 à Zasgar. J'ai été à l'hôpital quand j'ai appris qu'il y avait des morts. Rohan Svitar et m'a dit bon,
الأخبار ذاك لا ويدي يموتن بلغار دينا روح دي تزويرة دوالير ويدي بليسين والطاقة ديك السنة أثني دي فرنسا شي طاكاسة والنيد نادي غير توالير بوين ديون يسميس أمران فريد بوينتي دي فرحة أقرو يسي الدين سترصاص يوني فري روح لساون وذاك سار أم غيغيس يقين دو بحرية ذايقي دي سمكتان اسمي مزية اللي غدا قرود 10 سكوسن دي العمريو في السفارة دي فرنسا يوكنا أدفوتين pour l'autodétermination. وقبل هذا ظن فن ديوني تسغلوا ظن يونو مغار وسنت فرصاص نكون حتمنا غنعديهم غا في الجساس غا في كينس إني عدا في الناس وانا غا الغيريس il était violacé. C'est exactement la même couleur que j'ai vue chez le gars, chez le jeune qui venait d'être assassiné à Freha. C'est ça qui m'a poussé à comprendre pour de bon que l'Algérie, qu'elle soit arabe, qu'elle soit française, qu'elle soit chinoise, qu'elle soit africaine, elle sera toujours anti-kabyle. L'Algérie est la négation de la Kabylie. L'Algérie est la mort de la Kabylie. Il n'y a pas aucune possibilité, il n'y a aucune possibilité à ce que l'Algérie fasse de la place aux Kabyles. L'Algérie, dans le meilleur des cas, après l'opération Zéro Kabyle, dans le meilleur des cas, ce qui nous attend, c'est qu'il fasse comme la grenouille qu'on va cuire dans de l'eau. On met de la température qui monte petit à petit. Au départ, elle se sent bien. À la fin, elle voudrait bien sortir, mais elle n'avait plus les moyens. Elle se meurt comme ça. C'est ça qu'on veut faire au Kabyle, en Algérie. Acceptez d'être algérien, vous allez cesser d'être kabyle. Voici ce qui m'avait décidé à prendre le destin de liberté de la Kabylie en main. Et grâce à vous, grâce aux jeunes, grâce à la relève, malgré toutes les trahisons qu'il y a eu, il y en a eu beaucoup. Et à ce jour, il y en a encore qui trahissent. Mais la trahison, après chaque trahison, il y a toujours plus de monde, plus de jeunes, plus de vieux, plus de vieilles qui s'engagent pour l'indépendance de la Kabylie. La Kabylie aujourd'hui, c'est le MAC. Le MAC est la Kabylie. Je viens de le lire Aouda Tagourim et Waïnourir en septembre 2005. Bouteflika يبغى ينطل تفسوس سبلكانت باش يخدم. Il a organisé un référendum d'auto-amnistie à lui et à ses agents, à ses criminels. Il a appelé ça la charte de la réconciliation nationale. Cette charte de la réconciliation nationale disait quoi? Vous allez vous la fermer. Le peuple a décidé que, dorénavant, personne n'a le droit de réclamer quelqu'un qui est mort ou d'incriminer un criminel pour avoir tué quelqu'un de votre famille. C'est-à-dire que les criminels vont faire la loi chez vous, devant vous. Les terroristes islamistes qui avaient tué peuvent se pardonner
devant vous